حيا الله ونيال. اشترى كلوزر حطب اول. ايه في روحي روحي حق يمكن يبقى. احسنت يا ابو علي. شو السالفة؟ حيوان. انا شاف صبعي شوف. ها؟ شو السالفة؟ الله يا يبي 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 ما تبى رجع. وش رجعه؟ والله قالوه. ها؟ يا اخي حيوان قسم بالله شاف صبعي. ها؟ بس سلم سلم. السلام عليكم. والله العظيم قسم أجو. بالله حيوان والله. انا مو ما سلمنا منك بعد. أجو. لا لا زين هذا في شوية. يلا عايش. ويسوي بعد.